بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك أمين. سلام عمل العالم كنكم نزم منفس أو channel تكاتل زلهم. نأجزابير بيتسب نيادينا قدس دينجل مارا مفكرتي كم يكنيهم كم يالهم قدوسن حيالن بروخن أملاخنا أجزابير زخبرن استمسجن يخون. كابخاتكم سلأخذني وكازمتني حنتي حصار فيديو لا نعات خون حصار زخون قبل ملس سلازلاتني. مجمرتنا تا فيديو خاص معكم ما بدحريو تلني اب زابير امني فطاركم زلو كل زي كابخات حسكا زلو ابزي هيوت كل كابينا زلو فطاركم زلو يمسكري ሃይማኖታት ግን ንፈጣሪ ከመይል ካህቶም ልኮ ከም ዘለካ ዝወፀ መምርሒታትዩ ብዛዕባ ናይ ሃይማኖት ክዛረብ ከሎ ማለት እዩ ሃይማኖት ሰባት ንእግዚአብሔር ከመገረን ከም ልኮ ከም ዘለዎም ዝሰርዕዎ ስርዓ ስለ ዝኾነ ኣነ ሃይማኖት የብለይን እምነት ይዘለኒ ይዝብል ዘሎ ብፍላይ ኣብዚ ወቅት እዚ ኣጋጣሚ ግዜ ስለ ዘይጣዓመኒ መልስ ኣይሃብ ኩሉን እምበር ኣብ ጉዳይ እምነትን ሃይማኖትን ብዙሕ ዘረባታት ካይድ ቀንዩ ገለገለ ቪድዮ ሰማዕኩ ኣሎ ናይ ብዙሓት ሰባት ከምቲ ሕልፍ ኢለ ዝረኣኽዎ ኣብቲ እምነትን ኣብ ሃይማኖትን እንታይ ፍልል ኣለዎ እንታይ ሓድነት ኣለዎ ከይፈለጡን ከይተረድኡን بناتهم قمت بناتهم سنة حساب زخود السبات يوم مالتهم سلازل لهم حصر عبيلة تعمل سأقرب لكم إذا فكر حاولنا أن تيزلوا الناس الحجي نسو زخون هايمانات كم زي بلو إمنات جنا بك زي أبير كم زلوا حجي زخون سب إمنات كقرب يخلي كأمن يخلي إمناتو جن هايمانات كخون هيكلني حجي حنت مبرية كهبكم نتا مبرية قديمة كان مبرهي كنقراكم سب بأمنات زي كونه زدحن بهايمانات زدحن ازي حازوا من علبات كما يجرو كخوني خيل زبل حسب كل علي خيل زخونه سب جن كقرب لكم يعني بمصحف قدساو منقد معناته اذا كلتك على ازي هايماناتن امنتن زبل كلتينا بقانقوا تግርኛ ጋሻዩ نحنا زعقبنا يود امبر ولاد اللو زتولدلو كاب جئز نابانا مسيو نحنا خنطقوم لك إلنا مالتي امنتن ሃይማኖትን ዝብል እዚ ክልቲና ቋንቋ ትግርኛ ክመጽን ከሎ ሓደ ትርጉም አለው አማከሉ ዝፈላለዩ ነገር ካሎ እቲ ዝፈላለዩ እንታዩ ምንጭ ስለዘለው ማለት እዩ ካብ ክልተ መንገድ ስለዝመጸ እቲ ሃይማኖት ዝብል ካብ ሃይመነ ዝብል መሰረታው ዝኾነ ግስ ዝመጽዩ እቲ እምነት ዝብል ድማ ካብ አምነ ዝብል መሰረታው ዝኾነ ቋንቋ ግስ ናይ ግዕዝ ዝመጽዩ እቲ እምነት ዝብል ኣብ ናይ አምነ ክን ዝርዝሮ ከለና ኣብ ሳቢዘር ዝበሃል አቡና ንረኽቦ እቲ ሃይማኖት ዝብል ከዓ ኣብ ሃይመነ ዝብል አቡ ከም ምእላድ ኮይኑ ይመጽ ማለት እዩ እዚ እንታይ ማለት እዩ ንዝብል እሕጽራ ቢለ ቀርበልኩም ሃይመነ ዝብል ቃል ክዝርዝር እንከሎ እንታይ ዝብል ሃይመነ ኢሉ ብትግርኛ ክትርጉም እንከሎ አመነ አእመነ ተአመነ ሓደ ሰብ አነ ሃይማኖት አለን ንኽብል እንከሎ ያአምን ይእመን ከአየ ምእማንን ማለት እዩ ስለዚህ ሃይማኖት ክልተ ነገር ዝጠቃለለ እዩ እምነት አለው ውሽጡ እንደገና ኻነት ዘአመን ካይኻ ምእማን ካለው ማለት እዩ ስለዚህ ሃይማኖት ማለት ምእማንን እዩ እምነት ግን ንጽል ዝኾነ ምእማን ጥራይ ማለት እዩ ነቲ ነገር ክትስዕቦን ከይትስዕቦን ናትካ አባኻ ይምርኮስ ግን እምነት ግን አለካ እምነት ማለት እዩ እንታይ ማለት እዩ ዝነግረኩም ዘለኹም ናይ ሃይመነ ከነምጽንታ ኮይና ሃይመነ እንታይ ይልና ያለና አመነ አእመነ ተአመነኻ ተአመነ ይልና ያለና ከዝርዝር ኮልታይ ዝብል ሃይመነ የሃየምን የሃይምን የሃይምን ሃይምኖ ሃይምኖት ሃይሙን ሃይማኒ ሃይሙናን ሃይማንያን ሃይምንት ሃይማኒት ሃይሙናት ሃይማንያት ኢሊ ቅጽልሞ ኣብቲ ባዕድ ቅጽል ድማ መሃይም ይብል ካብዝሖን ከሎ መሃይምና እንዳበለ ይኸይድ ናቱ መድበል ድማ ሃይመንት እዩ ሃይማኖት ድማ ካብዚ ወጽእ ንሱ ድማ ምእላድ ይለኩም ሃይማኖት ካ ካብዚ ነገር ይወጽእ ማለት እዩ ስለዝወሰኸ
ስለዚህ እቲ ሃይማኖት ዝብል ኣብ ሃይማኖት ንረኽቦ ሃይማኖት ዝብል እቲ እምነት ዝብል ድማ ኣብ ኣምነ يأمن يؤمن أمين أمينات أمون أماني أمونان أمانيان أمنت أمانيت أمونات أمانيات ما أمن مستأمن آمنت مدبل أمنت سابيزر سلازي كلتي قاشاين عم تقرنيا مالتي كابز خلتنا قرز مسعي سلازي إذا فكر حاولنا طيب لنا الحجيم أنا أبي قزي أبير أمنت أمبر زخونا زخطو لحيمانات يبلين زلنا زلنا أمنت نزخونا نقر سلازي أمن كايو تغتل كاي مالتا يكونن نابنت حدثت اغزي ابير الله قبل يخيل اغزي ابير الله سلازبله جن انت رانتي اغزي ابير زدلي نجر زي تخطيلو ناي بحق امينوا الله لنا خنزارا نخلينا وي دما يدحن كنبلا نخلل مخنيات قم تقدم زغلص لكم سب هيمانوت زدحن زبلكم انتي مالتي سب اغزي ابير الله يلو انت را زامن كوينو نجزي أبير كم تجزي أبير زرليها كصعوبة اللوا نجزي أبير الله يلو أنت رازيت أمينو كده إحنا كلني نجزي أبير الله سلا زبالة راي مالتي كم أنت زخوني روسي يا كم تايلنا أجاننتون يا أمنون ينكتكتون يوم يلون الله سلا حدثت سلا أمانة راي دحين مالتي كونه يدحين مالتي كونه أنت هيدا نتزا أمنو نجر كأمانون كله نعبنت قليل زخونة مجلسي قويتان تايلونا زبلع سجاي زبلع دميك عزستين نايزل عالم هيوت الله طيلو ازي قال بقال تقميط لنا زلي حدث نزق على ذلك امنو يخلي بحقي امان بامان يلو قبل يخلي ناتك قال جن انت زي تامينو انت دا زي غيرو يدحنا ينبل كامنو له معناتي حدث مصحف قدوس يو يلو كامن يخلي نتا مصحف قدوس زلو قالات انت دا زي تطقيمول جن انت زي صعيبو جن كدحنا يكلني اغزي ابير بينكم اللخ زلو املاخ يو يلو حدث كامن يخلي بينو نغزي ابير ترا زي بليخو جن كدحنا يكلني ጥምቀት يدحن يلو زامن سب تداهلو امخا انت زي تطميقو كدحنا يكلني قربان يدحن يلو امينو ترى زي قرب كوينو كدحنا يكلني سلازي ازيتي هايمانوت مالت مؤمنن زبلنا يو امنت جن هو قربان حقኛና ክርስቶስ ጋር እንደምንዩ ጥምቀቱን ምስ ክርስቶስ ሞይት ካም ትንሳዩ ድህነት አለዎ ኢሉ ዘአምን ግን ዘይገብር እንተዳ ኮይኑ ከድሕና ይቀደኒ ስለዚህ እቲ ሃይማኖትን እቲ እምነትን ክንፈልዩ ኣለና ማለት እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ብቋንቋ ግዕዝ ንኣብነት እንተዳ መጽሓፍ ቅዱስ ከፊትናዮም ብዛዕባታ ደማ ዝፈሳ ዝነበረ ሰበይቲ ጎይታ ክዛረብ ከሎ ሃይማኖትኪ አህየወትኪ ዝብላል ሃይማኖትኪ እነሆ በትግርኛ ከመጽን ከሎ እምነትኪ አድሓነትኪ ሃይማኖትከ አህየወትከ እምነትካ አድሓነትካ ኮምና በለ ዝዝርዝር ማለት እዩ ዝኸይድ ስለዚህ ኣብ ትግርኛ ምጽና ክንዛረበልን ከልና እምነትካ አድሓነትካ እምነት ኢልና ንዛረበሉ ዘለና ኣብ ውሽጡ ሙሱ ሓቂፎ ዘሎ እቲ ሃይማኖት አለ ማለት እዩ እቲ ሃይማኖት ኢልና ክንዛረበልን ከልና ድማ ኣብ ውሽጡ እምነት አለ ሃይማኖት ኢልና ክንዛረብ ከልና ኣብ ውሽጡ እምነት አለ እንደገና ምእማን ከአለ ማለት እዩ ንባዕልኻ ተአምን እንደገና ተእመን ንሰባት ካ ተእመን እምነት ግን ንጽል እዩ ምእማን እንበር ምእማንን ንኻልኦ ሰባት ምእማንን የብሉን ማለት እዩ ሕጽር ዝበለ መግለጺ ርዱእ እንተዳ ኮይኑ ስለዚህ ጎይታ ዝነገርና መጽሓፍ ቅዱስ ድማ ብኡ ክንኣምን ጥራይ ዘይኮነሲ እቲ ንሱ ዝበለና ነገራት ኩሉን ክንፍጽሞ بحق بلكم علىكم سجا ودسب انت زي بلعكم دمون انت زي ستكم نايزل على هيوت يبلكم بحق بلك علىه كامين كام منفس قدوس انت رازي توليد كم بقى هيوت يبلكم ناي قويتا قال ازي امبر امن تراي امين كالخا ودي خايبلني نداغمايك مصانان كلون طمي ابلعكمني صمي استخمني عريقه كدنكمني تأثير افتحكم النابلون زرزير الزاربون امنت ايكونن ناي امنت وصيتي امين السا مسارات يئتي وكال عنها هنصاون القمونتو يبل قدوس يوحنس افر امنت مسرتي سنه مغبار كل دما كم هنصان كم مندقن معناتي
حدا بيت مسرة سلز جبر كالو تراي بيت كتولي تغنيها ناي جدن كهنت علوه مندق كجبر له علوه زينجو خد جبر له لكا كل خود علوه شو حدا بيت تبله حدا سبب ما أمن قد جحنت علوه إلك خزار بلتدا كينكا مسرة عاوز خون أمنت كهلو علوه سنة مجبر كهلو علوه نزخول لنا جرات أمير خا بكا بمحرتك زعبير زوجو عاز كهون علوه مرتي سلازم استمرتنا عزيو مسحاب قد بزنا جرا ناون عزيو أملاخنا أبير بذاك قدس أمنتنا خاصنا نتصلنا يفقادو يخون لنا إذا فيديو زيان نبزح السبات هايمانتن أمنتن تاي مخانو زحاوس وسبات علو هايمانت لك كم حدا تكال بقى قصيرم ززارو لسبات علو እግዚአብሔር مسو علي حبم ናብ كل شركة الله تساقبر እግዚአብሔር مسكولاتنا يخون